السلام عليكم أصدقائي، نتمنى تكونوا في أجمل الأحوال. هذا النهار نقدم لكم الدجاج المحمر بالزيتون. خليكم معي باش تشوفوا المقادير وطريقة التحضير. Bonjour et bienvenue dans ma chaîne, votre chaîne, j'espère que vous allez bien. Aujourd'hui je partage avec vous la recette de poulet rôti avec les olives. Restez avec moi pour voir les ingrédients et la préparation. Premièrement, j'aurai besoin de poulet. Ici, j'ai 3 petits poulets. Vous pouvez utiliser la quantité ce que vous voulez. Vous pouvez utiliser un poulet ou des morceaux de poulet comme vous voulez, même des cuisses si vous voulez, ou vous avez à la maison. Donc, je vais prendre un grand plat où je vais mettre l'eau froide avec le sel, à peu près entre une cuillère à soupe à 2 cuillères à soupe de sel, avec la moitié de jus de citron, avec la peau de citron. Et je vais mettre le poulet dans cette eau-là entre 20 à 30 minutes. اول شيء اصدقائي غادي نحتاج للدجاج. هنا عندي 3 ديال الدجاجات الحجم صغير. تقدروا تستعملوا دجاجه وحده كما تقدروا تستعملوا القطع ديال الدجاج. ناخذ واحد الانيه كبيره نوضع فيها الماء بارد، نوضع فيها حوالي ملعقه حتى ملعقتين كبار ديال الملح، نصف عصير ليمونه مع القشر ديال الليمون، ونوضع فيه الدجاج او قطع الدجاج كما حبيتو، ونتركه ما بين 20 حتى 30 دقيقه. انا هنايا وضعت انيتين اثنين، وضعت فيهم الماء والملح لان ما عنديش انيه كبيره باش نوضع فيها 3 دجاجات أو الدجاج. تاني شيء غادي نحتاج واحد الانيه للخلط نوضع فيها الملح. هذا الملح على حسب الذوق والرغبه، وما ننساوش اننا غادي نستعملوا الليمون مصير مالح، وغادي نستعملوا الزيتون في الاخير مالح. لهذا من الاحسن اننا نقلوا الملح احسن ما نزيدو. الا كان خاصنا شويه ديال الملح نقدروا نضيفوه في الاخير. غادي نحتاج حوالي ملعقتين صغار ديال الخرقوم او الكركم، نصف ملعقه مش عامره صغيره ديال القرفه، والراس ديال الملعقه صغيره ديال القرفه، ملعقتين صغار ماشي عامرين بزاف ديال السكينجبير او الزنجبيل، وواحد الشعيرات ديال الزعفران. وغادي نحتاج ايضا ليمونه مصيره او مصبره، وغادي نستعمل اللب اللي لداخل كامل، اللب ديال الليمونه مصبره. بالنسبه للقشر، واحد القشر غادي نقسمه في الوسط، غادي نخويه من الداخل وغادي نحتاجه في الاخير للتزيين، والنصف الاخر غادي نقسمه في نصفين وفي الاخير غادي نستعملها ايضا في المرق. نضيف ايضا 3 فصوص ديال الثوم اللي نحكهم جيدا، ونضيف واحد شويه ديال المعدنوس اللي مقطع الى قطع صغيره جدا، ونضيف نصف كاس ديال الماء ونخلط الكل جيدا ونتركه على جنب. Deuxièmement, j'aurai besoin d'un plat où je vais mettre le sel. Juste faites attention pour le sel. On a le citron confit, il est salé, et même les olives sont salées. Donc il faut faire attention au sel. Le mieux de mettre un petit peu et à la fin on ajoute si on a besoin. J'aurai besoin aussi 2 petites cuillères de curcuma pas pleine et 2 petites cuillères pas pleines aussi de gingembre, la moitié de petites cuillères de cannelle et un petit peu de safran, 3 gousses d'ail. Et j'aurai besoin, comme vous regardez, le citron confit. Je vais le couper au milieu, en moitié, au milieu. Et je vais enlever ce qu'il y a dedans. Je vais le couper en petits morceaux. Mais pour la peau de citron confit, je vais besoin de celui-là où je vais pour décorer, et l'autre, je vais le couper en morceaux pour le mettre dans le jus à la fin. J'aurai besoin aussi un petit peu de persil coupé en petits morceaux. Je mélange tout et à la fin, je vais ajouter la moitié d'eau. D'eau froide, et j'ajoute l'eau froide à ces épices et je mélange tout bien et je laisse le plat à côté. Et après 30 minutes, je vais enlever le poulet de cette eau où il y a le sel et le jus de citron, et je vais bien laver le poulet et je vais mettre cette marinade à l'intérieur du poulet comme à l'extérieur.
Et je vais laisser reposer le poulet dans cette marinade au frigo 1 heure à 2 heures. Vous pouvez même le laisser une nuit si vous voulez. Le bien de absorber le poulet cette marinade. من بعد 30 دقيقة أو أكثر كما حبيتو ناخد الدجاج نزعه من الماء اللي موجود فيه الملح والليمون، نغسله جيدا نغسله ونشفه ايضا، ونوضع هذه التتبيله لداخل كما في الخارج ديال الدجاجه، ومن بعد نتركه يرتاح او يترقد في هذه التتبيله هذه في الثلاجه من ساعه الى ساعتين. من الاحسن ايضا الا تركتوه ليله كامله في هذه التتبيله هذه يشربها جيدا. من بعد غادي نحتاج ايضا 4 ديال البصلات اللي غادي نقطعهم الى قطع صغيره. بالنسبه للبصل تقدروا تضيفوا او تزيدوا من كميه البصل الى حبيتوا. انا وضعت 4 ديال البصلات اللي قطعتهم قطع صغيره، ومن بعد انا وضعتهم في الانيه اللي كانت فيها الشرموله باش نسترجع التتبيله او الشرموله ديال الدجاج. Et j'aurai besoin aussi de 4 oignons que je l'ai coupés en petits morceaux. Je l'ai coupé, je l'ai mis dans le plat où il avait la marinade pour récupérer le reste de marinade de poulet. Donc je vais prendre 2 marmites. Vous pouvez prendre une marmite, puisque moi j'ai pas une grande marmite, donc je vais prendre 2. Je vais mettre une marmite 2 poulets et l'autre marmite 1 poulet. Dans la première marmite, j'ai mis un morceau du beurre avec entre 3 à 4 cuillères à soupe d'huile d'olive. Je l'ai chauffé. Et je vais mettre la moitié de quantité d'oignons dans la première marmite et la deuxième quantité dans la deuxième marmite. Et je laisse l'oignon bien revenir dans l'huile et le beurre. Je laisse à peu près entre 15 à 20 minutes sur un feu doux jusqu'à qu'il change la couleur de l'oignon et il devient doré. J'ajoute juste un petit peu de sel et un petit peu de poivre à la fin. في الطنجره غادي نضيف واحد القطع ديال الزبده مع 3 حتى ل 4 ملاعق كبار ديال زيت الزيتون، ونضيف واحد الكميه ديال البصله. انا ما عنديش طنجره كبيره لهذا وضعت طنجرتين 2، وضعت في هذه الاولى وضعت 2 ديال الدجاج 2 ديال الدجاجات او دجاجتين، وفي الثانيه وضعت دجاجه واحده. بالنسبه للبصله غادي نقليها جيدا من 15 حتى ل 20 دقيقة على نار هادئة. الهدف أن البصلة يتغير اللون ديالها من الأبيض إلى ذهبي، ودائما على نار هادئة. وفي الأخير نضيف لها واحد شوية ديال الملح وشوية ديال الإبزار وحذاري من الملح كما قلت، غير واحد شوية باش البصلة ما تطيبلناش صامتة. من بعد غادي نضيف لها الماء دافي ولا الماء الماء دافي، واحد شويه ديال الماء دافي مش كتير، شويه ما غاديش تغطي لنا الدجاجه، غير واحد شويه فاش غادي يطيب لنا الدجاج، ما نكتروش كتير. نفس الشيء ضفت للطنجره الاخرى. من غادي يغلى لنا الماء او المرق غادي نضيف الدجاجه، ولكن الدجاجه غادي نوضعها على الصدر ديالها باش تطيب، مش على ظهرها ولكن على الصدر ديالها. نغطيها ونتركها تطيب على خاطرها، ما خصهاش تطيب بزاف من نزعوا الدجاجه غادي تفتت لنا ولا تكسر لنا، ولكن انها من كنحشيو فيها هذاك العمود نلقاوها ان يدخل بسهوله انها طابت، ولكن الدجاج ما غاديش ياخذ وقت كتير، ومع ان هذا الدجاج صغير يعني مش حياخذ لنا وقت كتير. كما كتلاحظوا هنا انا ضفت المرق اللي كان شايط ضفته ونتركها تطيب على خاطرها من 30 حتى ل 35 دقيقه. وكل 20 دقيقة كما كتلاحظوا ندخل هذاك العود ديال القضبان ندخلها في المصاطة وفي الصدر، وكنشوف انني كنحرك باش ما تلصقليش، ومن كنشوف انه يخرج لها الماء وانها تدخل بصعوبة انها مازال ما طابتش، نتركها تطيب على خاطرها كما قلت. Après 15 à 20 minutes, je vais ajouter l'eau chaude. Pour la cuisson du poulet, j'ai pas ajouté trop comme vous regardez, j'ai ajouté juste un petit peu. Donc je mets le poulet pas sur son dos comme vous regardez et je laisse cuire entre 30
à 35 minutes. Après la cuisson du poulet, je vais les enlever et maintenant je vais mélanger les deux jus et je laisse sur un feu, c'est pas doux, un peu plus, mais je mélange. Il faut que je vais obtenir que la sauce d'oignon ou un jus épais. Mais si vous voulez ajouter des pâtes à ce jus-là, vous pouvez laisser comme elle est. Donc ça sert à rien de récupérer que l'oignon. Après, je vais mettre les 3 poulets dans un plat qui entre au four. Je vais mettre un petit peu du beurre sur le poulet. Et ça, c'est juste un choix. J'ai pris le piquant, le harissa, et j'ai mis sur le dos de poulet. Pour les gens qui aiment le piquant, ça c'est juste un choix. Et je fais entrer le plat au four chauffé à 180 degrés entre 15 à 20 minutes. بعد ما يطيب لنا الدجاج غادي ننزعوه من بعد المرق. كما كتشوفوا انا خلطت المرق ديال الطنجرات للزوج ونتركهم حتى ينشف المرق او يشرب المرق جيدا. كما قلت في الاول تقدروا الا حبيتوا انكم توضعوا لي بات في هذاك المرق تقدروا تخليوا المرق كما هو، ولا ما كنتوش غادي توضعوه تقدروا تخليوه يشرب جيدا مع التحريك الجيد باش ما يتحرقناش او ما تحرقناش البصل. اننا نجهدوا له واحد شويه باش يشرب جيدا، ولكن ما نساوش حتى يتحرق. بالنسبه للدجاج كما كتلاحظوا وضعته في الصينيه اللي تدخل الفرن، وضعت ورق الطهي ودهنته جيدا بالزبده. كما كتلاحظوا وضعت واحد الكميه كبيره ديال الزبده دهنته بها، وهذا فقط اختياري. خديت الهريسه او الصلصه الحاره ودهنت بها الظهر ديال الدجاج. هذا فقط اختياري بالنسبه للاشخاص اللي يحبوا الحار. لما تحبوش الحار تقدروا تستغناو على هاد المرحله هذه. كما كتلاحظوا غادي ندهن الدجاجات بثلاثه بهاد الصلصه هذه. سخنت او حميت الفرن على 180 درجه. نحط الصينيه من 15 حتى ل 20 دقيقه. المهم ان حتى يتحمر لنا الدجاج. عندكم انهم يقساح غير يتحمر لنا الدجاج. تقدروا انكم حتى هذا الدجاج الا ما حبيتوش انكم تدخلوه الفرن تقدروا تقليوه، كل واحد وخاطره. وفي الاخير غادي نحتاج واحد الكميه ديال الزيتون بدون علف. هنايا عندي الاخضر بدون علف، تقدروا تستعملوا بالعلف ديالو بالاحمر كما حبيتوا. ناخذ كاسرونه نوضع فيها الماء ونوضع فيها الزيتون باش يتبخ لنا حوالي 10 ديال الدقائق باش ينقص لنا من ديك الملوحه اللي في الزيتون حتى يتشرب لنا المرق جيدا. كما كتلاحظوا غادي نوضع فيه داك النصف ديال القشر ديال الليمون المصير وحتى يشرب لنا جيدا. في اخر 5 دقائق غادي نوضع فيه الزيتون. غادي نصفي الزيتون ونوضع فيه نتركه فقط 5 دقائق. وهذا بالنسبه للدجاج اللي في الفرن. كما كتشوفوا كندهنه بديك الصلصه اللي تخرج من الدجاج، غادي ندهنه ونولي نتركه 5 دقائق. Et à la fin, j'aurai besoin des olives vertes. Vous pouvez utiliser le rouge si vous voulez. Dans une casserole où il y a l'eau, je vais mettre les olives et je le mets sur le feu à peu près 10 minutes. Pour la marmite, diminuer le jus. Je vais ajouter la moitié de la peau de citron confit. Quand vous regardez le jus, il est épais. À la fin, je vais ajouter... Avant 5 minutes, je vais ajouter les olives et je laisse juste 5 minutes. Et pour le poulet aussi, avant 5 minutes, je vais mettre le jus qui a sorti du poulet sur le poulet. Et je laisse aussi terminer la cuisson 5 minutes au four. Et voilà mes amis, à la fin je vais prendre une assiette où je vais mettre en bas le jus avec les olives et sur le jus je vais mettre le poulet. Et pour décorer la moitié de citron confit, à l'intérieur je vais mettre la sauce piquante ou le harissa pour les gens qui aiment un peu plus de piquant ou le harissa.
Et voilà mes amis, ma recette pour aujourd'hui. Si vous avez bien aimé, n'hésitez pas à vous abonner à la chaîne, cliquez sur la cloche pour recevoir toutes les notifications et à bientôt avec une nouvelle vidéo. وفي الأخير أصدقائي ناخد صحن التقديم نوضع فيه المرق كما كتلاحظوا مع الزيتون، ونوضع الدجاج في الأعلى، كل واحد على حساب التزيين ديالو. من بعد ناخد نصف ديال الليمونه المصبره او المصيره اللي كانت فارغه في الوسط، اللي نزعنا لها اللب ديالها، ونوضع فيها الصلصه الحاره او الهريسه. هذا فقط اختياري بالنسبة للأشخاص اللي يحبوا الحار. وما نساوش أننا وضعنا الهريسة من دخلناها الفرن، هذا فقط اختياري كما قلت. وهذه هي وصفتي لليوم أصدقائي. إذا عجبتكم الوصفة ما تنساوش تحطوا لايك، تشتركوا في قناتي وتضغطوا على الجرس باش يوصل لكم كل جديد. وإلى اللقاء في فيديو آخر إن شاء الله.